السلام علیکم مارکا، کیا حال ہے؟ صحت پئی ٹھیک ہے؟ اچھا، ایویں نظر پئے ڳئی ہک پھٹے والے جیڑھا بھائی جان ݙو قسماں دی پنڈ رکھی کھڑا ہے، ہک آوے کالی جیہاں رتی جیہاں پنڈ، ہک آوے پیلی جیہاں۔ پہلے اوندا داݨا کھادم تے وت اوندا داݨا کھادم تے وت ریٹ the پتہ کیتم، جیڑھی کالی پنڈ آوے اوندا آوے 140 روپے کلو، تے جیڑھی اے پیلی پنڈ ݙیندی پئی ایندا آوے 160 روپے کلو۔ بھرا کوں میں آکھیا یار 2 کلو پنڈ ݙے چا تے تھوڑا گزارا کرے ریٹ ہی۔ ایں آکھیا انشاءاللہ تیݙا گزارا کر چھوڑوں۔ بس 2 کلو پنڈ تولݨ لڳے نوں، بھرا میرا بکھیاں اکھیاں ݙیہدا کھڑے، پنڈ کیڑھے ویلے آسی تے کھاسوں۔ تاں 2 کلو تول کے بھرا خان جیڑھا نا شاپر ماپر والا ڈبل کرݨ لڳ ڳیا، اللہ خوش رکھے۔ تے میݙے ہݨ دل ہی ݙکھاندی پئی کیڑھا ریٹ پتہ نہیں لڳدا ہے۔ تے بھرا خان الحمدللہ میں نال گزارا کیتے، 2 کلو پنڈ ݙتیس چا۔ تے ریٹ میکوں لیس 2 کلو آندا 280 روپیہ گھدیس، 160 روپے جیڑھے لئی پیا نا، او 280 روپیہ گھدیس۔ پنڈ میں گھندا تے میں 280 روپیہ ݙیندا تے میں موٹر سائیکل اڳوں تے مکا رکھیم۔ تاں پہنچ آئے ویور نویں ڈیرے کول، ماشاءاللہ ویو ہے نویں ڈیرے دا، بہت خوبصورت ویو ہے۔ اے ڈیرہ ٹاؤن نال ݙو روڈ ویندے پئے وے۔ تے اس دے بعد گرمی دی اڄ حق آلی ہے، درجہ حرارت ساݙے کول چلدا ودے 45 سینٹی گریڈ تے۔ اچھا، بہت سارے دوست جئیں مفتی محمود ہاسپٹل نہ ݙٹھا ہوئے، تے میں ہݨ لنگھا وینداں مفتی محمود ہاسپٹل دے نزدیک۔ ایندے اڳوں جیڑھا آوݨ والا ہے کالج، بہت وݙا کالج ساݙے ڈیرہ اسماعیل خان دا، گمل میڈیکل کالج، سامݨے چوک ݙسدا پیا ہوندا بورڈ۔ کالج کراس کر کے تے اڳوں ہی ٹور کیتے نے۔ اس دے بعد آ ڳیا ٹیکݨ آلے اݙے تے۔ ٹیکݨ گاؤں ہے، ٹیکݨ گاؤں دا اݙا ہے وے، اݙا کراس کریندا پیاں۔ اݙا ماشاءاللہ ٹیکݨ تے ٻہوں ہی خوبصورت تے ٻہوں پیار کرݨ والے لوگ ہن، اللہ پاک خوش رکھے، ہسدا وسدا رکھے نے۔ اس توں بعد ویور آ ڳیا ٹول پلازے تے، ٹیکݨ دے اتوں نال نزدیک ٹول پلازہ ہے وے، ٹول پلازہ کراس کریندا پیاں۔ اچھا، اے لنڈوراں جیڑھی تہاکوں ݙسدی پئی، اے لنڈوراں کتھاں کتھاں حالے چلدے ودن، کمنٹ وچ لازمی ݙسیسو۔ ساݙے تے لنڈوراں جیڑھا نا موٹراں آہدن، لنڈوراں آہدن، اے سارے چلدیاں ودن۔ باقی کتھاں کتھاں چلدے ودن، کمنٹ وچ لازمی ݙسیسو، تہاݙے کمنٹ دا انتظار رہسی۔ انشاءاللہ تہاݙے ساریاں دے کمنٹ ریڈ کریساں، پڑھساں۔ اچھا، میں گݙی ویندی پئی تے میں آکھیا چاچا اے تیݙے ݙو بانس ڈھہہ پوے نا، میکوں لوڑ ہے، میں چھت والا پکھا لاوݨا ہے۔ ٻاہروں چھت والا پکھا لاوݨا ہے تے اوندے واسطے میرے کول بانس ضرورت ہے، بانس ہیں کول۔ اے ݙو بانس ترے ݙیکھو ڈھاوݨ تے ودن، لیکن ڈھاندے نہیں پئے، کافی گݙی دے پچھوں پچھوں آندا پیاں۔ اچھا، گݙی دے پچھوں ہک شعر لکھا ہوندا ہے، جو ہم سے جلے وہ سائیڈ پر چلے۔ او چاچا، نہیں جلدے، شکر تے کا جلدے نہیں، بس ساکوں نال نال آوݨ ہے، متاں تیݙے ݙو بانس ڈھانے ہوون۔ اچھا، اینوں نال اے رکشہ ہک لݙا ویندے کھل دا۔ او چاچا، ہک گٹو تیݙا ڈھہہ پووے نا، میری گاں بکھی کھڑی ہے، گٹو مزہ کر ونڄا۔ لیکن ڈھاندا نہیں لڳدا، ایویں اڳوں ڈھاوݨ تے ودا تھا ہی، لیکن ڈھاندا نہیں، او پکے ٻدھے ودے ہن۔ اچھا، ولا اینوں ڈبے لݙے ویندن رکشہ لوڈر دے وچ، ݙو ڈبے ڈھہہ پوے نے، پتہ نہیں کیہ شے ہے وچ۔ تاں بہرحال جیڑھا ہے نا، اللہ پاک خیر کرے، اللہ پاک ہسدا وسدا رکھے نے ساراں کوں۔ اچھا، ہݨ آ ڳیا ہے کالونی، ڈیفنس کالونی، ماشاءاللہ بڑی ہے، ٻہوں ہی پیاری وی آئی پی۔ اتھیں شیرانی فلور مل وی ہے، ماشاءاللہ ٻہوں خوبصورت ویو ہے اس مل دا۔ مل حالے میرے خیال ہے چالو نہیں تھئی۔ ماشاءاللہ مل the view ہے خوبصورت جے، مل بݨی کھڑی ہے، ٻہوں ہی پرسکون جگہ دے اتے مل بݨی کھڑی ہے، اللہ پاک خیر کرے۔ اچھا، اے بانساں والی گݙی حالے تک میرے اڳوں ویندی پئی تے میں پچھوں پچھوں، لیکن بانس کوئی ڈھاندا نہیں پیا۔ ایندے اڳوں ویور ویندا پئے ہک ریت دا ڈمپر نا، او جیڑھی ڈھاوݨ دی شے او نہیں ڈھاندی، جیڑھی نہیں ڈھاوݨ دی او ڈھیندا ودے، اوندے تے لݙی ودی ہے ریت۔ تے او ریت ایویں ڈھاندی ودی، سارے منہ وچ پوندی ودی ہے، سارا سارا حلیہ ستیاناس کر سٹیندے۔ میݙا موٹر سائیکل جیڑھا ہے، او ایویں اگر بھڄ پووے تے کھڑدا نہیں، جو کھڑ تھیوے تے بھڄدا نہیں۔ میں زور تاں کافی لئی وینداں کہ ایں ریت والے ڈمپر کوں اڳوں ٹپ ونڄاں۔ چلو میں کہ بانساں کوں چھوڑ، بانس گݙی چوں نہیں ڈھاندے، بس آپ کوں ریت کول بچا۔ تاں ہݨ کوشش کر کے ہولے ہولے زور آپ نال لئی وینداں تے ڈمپر کول ہولے ہولے ٹپا وینداں۔ ریت نال آپت دی ڳالھ ہے، سٹا پوری سکا۔ تاں ڈمپر کول ہولے لنگھ ڳیا۔ اچھا ویور آہدن ٻیا واسطے گڑھا کٹیسے، آ وی ڈھاسے سا، میرے بھرا دی ٹوپی جیڑھا نے ڈھہہ ڳئی ہے۔ ایہاں موٹر سائیکل روک، ٻیاں دے شیاں دے لئی ودے ڈھاوے ڈھاوے، ساݙی اپݨی ٹوپی ڈھہہ ڳئی۔ اچھا ویور، بس کہیں واسطے برا نہ سوچیسوں، اللہ پاک ہسدا وسدا رکھے ساراں کوں۔ ویڈیو دے اتھے اینڈ کریندا پیاں۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو۔ ساݙے پیج کوں فالو کر چھوڑے۔ اللہ حافظ۔